Bonjour tout le monde, j'espère que vous allez bien. J'espère que je connaîtrai bien la préparation. Tu es comme bon, toutes les matières, jimaïa, tarbiyya, islamia. Vous connaissez comme yani, haoulou annakum, tu vois, aïe, haja. Ma tibqaouch, radin de stratégie, les régionales normaux. Donc, yani, bisbel tarbiyya, islamia. Comme ça, comme annakum, chaf de surat Yusuf. Bakal comme le box, achas khsro. Dirou chaque jour, ma challenge, chaf de khmset l'ayat. بون ما تجيش تكمل حتى اون سيمين حتى غتكونوا كملتوها. دونك ما تبقاوش غاديين بواحد لا استراتيجي انهم كيحطوا غير هادشي وهادشي وهادشي. دونك توقعوا اي حاجه. راكم شفتوا هاد العام البكالوريا كيفاش كان وكيفاش كانت النفسيه ديال التلاميذ. بون كنتمنى لكم التوفيق وكنتمنى لكم انهم ما يديروش لكم امتحان صعيب ان شاء الله. بون في هاد لا فيديو غندير لكم لي تيم ديال انتيغون وغنشرح لكم يعني كيفاش غتخدموا بلا تيم في لا برودكسيون اكريت يعني وكيفاش غادي يعاونوكم. نبداو على بركه الله. بالنسبه لو تيم الاول هو لو ساكريفيس، هذا هو لو تيم تقريبا لو برينسيبال. علاش؟ باسكو انتيغون الا ساكريفيي سا في، ضحات بالحياه ديالها. بوركوا؟ باش تونتيغي سون فرير. علاش؟ حيت في المعتقدات ديالهم انه الى زعما دفنات الروح ديال الشخص il repose، يعني كترقد في سلام. لذلك ضحات بالحياه ديالها باش على قبل الروح ديال خوها بولينيس. دونك لو ساكريفيس كاين هاد لو تيم بزاف انتيغون. لو سويسيد الانتحار، هاد لو تيم حتى هو كاين في انتيغون. لو ساكريفيس هو التضحيه. لو سويسيد الانتحار يعني كاين بزاف في انتيغون. عندنا ايمان، عندنا اوريديس، كلهم سون سويسيدي. كذلك عندنا لا فاتاليتي، عندنا لو ديستان، عندنا لا فيولونس. باسكو كريون كان تري فيولون، تري فيولون انفير تو لو موند، انفير انتيغون، انفير انفير ميم سي سون فيس. Aimant, il lui a supplié de ne pas faire tuer Antigone, mais il a refusé malgré. Dans la solitude, d'Yal Wahda, qui a fait le roman d'Yal La boîte à merveilles, c'est un mohim. Je vais vous dire le thème d'Yal La boîte à merveilles. Non, le bonheur. Yani, saada. Kain had le temps en Antigone. Yani, parce que Ismen, elle aime la vie. Elle aime d'être heureuse. Mais Antigone, elle a décidé de mourir. Et on a aussi le courage. Antigone, elle était très courageuse. Elle était brave. Bon, d'abord, on dose les thèmes de la boîte à merveille. Mouhim, on va vous montrer les thèmes. Ou qui va gagner à ce moment. D'abord, أول حاجة نبداو بها هي لا سوليتود أو الوحدة. خصكم تعرفوا يعني كيفاش جات هاد لا سوليتود في لا بوطا ميرفي، يعني وكيفاش غادي تحط لكم لو سوجي. مثلا تعرفوا لي زافونتاج و لي زانكونفينيون ديال لا سوليتود. نقول لكم فوالا، هاي لا سوليتود في لا بوطا ميرفي.
Le premier chapitre de la boîte à merveilles, il s'attarde longuement sur le thème de la solitude qui caractérise Sidi Mohamed. Parce que, comme nous savons, Sidi Mohamed il est caractérisé par la solitude. Il en tant que la solitude est le meilleur choix pour lui. Et en tant que narrateur, cela dit, le mot revient souvent au début de l'œuvre. Je songe à ma solitude. Ma solitude ne date pas d'hier. J'étais seule. Je n'avais aucun point de repère qui me permet d'appeler la mon existence, la solitude ou bien le malheur. Bon, Sidi Mohamed, il est caractérisé par la solitude. Kaina la voyance ou la superstition, yani chaouada. Li kat caractérisé la mère de Sidi Mohamed et ses amis. Ensuite, il y a aussi la polygamie, ou ta'addud zawjat, yani pour ou contre, ce qu'on t'a les arguments. La condition de la femme marocaine, yani dorof li kat'ichhom la mar al maghribia, ou kadalika le rôle de la femme dans la société, yani dawr li kat'lab la femme dans la société. Aussi, on a le modernisme, parce qu'on a l'avantage ou les inconvénients du dialogue. Modernisme, yani huwa tahaddur. Aussi, on a les voisins entre le passé et le présent. Yani, jiran, kif kano fil madi ou fil hadir. Aussi, on a pour ou contre l'organisation des cérémonies, yani ma'a ou did, tahdir cérémonie, yani. L'aïad ou la mounasabat. Aussi, on a l'éducation et l'école marocaine entre le passé et le présent. Yani, d'or d'y al madrasa al maghribia fil madi ou fil hadir. On va continuer les thèmes. Aussi, on a la famille et le rôle du père dans la famille. Ici, fash kan tfakro had le rôle de père. La boîte à merveilles, yani Sidi Abdeslam, fash safar bach yخدم ou khla la famille dialo bouhdha ou yani le mouanat li achetha la famille dialo ou le farha yani l'hystéria fash rja. Aussi, on a le rêve. Est-ce que zama le rêve soulage-t-il les mots, yani fash kasbqa tchlem ou la kasbhaoul tkhrouj men le waqi' dialek wach kiaounek bianak tnsa le hadir li katiishou. كذلك عندنا فوتيل كونسولتي لي بارون افون دو بروندر سيرتان ديسيزيون. يعني واش ضروري ناخذ بالراي ديالنا قبل ما ناخذ الراي ديال الاباء ديالنا قبل ما نقرروا يعني حاجه اللي حنايا اللي باغيين نديروها. باغ اكزومبل بحال لي زيتود، واش نتحاور مع والدينا وناخذ بالراي ديالهم قبل ما ناخذ اون برونش باغ اكزومبل. واش لي جون عندهم الحق نعطيوهم الحرية أكثر من اللازم. أوسي أون لا فيولونس أو زيكول لي ممثلة في لابوتا ميرفي باغ لو فقيه كان كيضربهم باغ أون باغيت دو كونيازيي. أوسي أون ركورير أو كريدي إيتيل أون بون سوليسيون. بون ندوزو لي ديفيرونت تيم دون لابوتا ميرفي. إيسي أون لا سوليداريتي أو التضامن لي كانت من بين الميزاج ديال الجيران en avant. Bon, à travers la boîte à merveilles, Ahmed Sfraoui s'adonne à critiquer la société marocaine à l'époque en s'appuyant sur plusieurs thèmes, parmi lesquels on cite la solidarité de Sadamon dans l'œuvre. La solidarité apparaît sous différents aspects. Yani, Sadamon, Binoulina Sidi Mohamed, عبارة عن في مختلف المواقف. On la constate d'abord dans la disparition de Zine. فاش ودرات زينة يعني شنو التضامن اللي داروه الجيران باش لقات حتى زعما لقات زينب حتى لقاوها. À travers la réaction des voisins envers Rahma. Rahma هي la mère de Zine. يعني فاش ودرات عاونوها بزاف حتى قلبوا عليها ولقاوها. Toutes les femmes entourèrent de Rahma. Malheureuse, la malheureuse des femmes. دابا نكملو غندوزو دابا لا سوبرستيشن او الشعوذة او المعتقدات الزائفة، يعني دي زيدي كي سون اي لوجيك. باغ اكزومبل مثلا فو كونسولتي ان فويون اي الى ايل فو دير
elle va prédire زعما طون افونير مثلا يقول لك اشنو غيطرى واشنو غيطرى كاين حتى بعض المعتقدات في المجتمع ديالنا اللي حاول ينتقدهم يعني il va ils sont être critiqués par احمد الصفريوي à travers ce roman مهم اللي انا بوكو هنايا ندوزو لابوطا ميرفي يعني اين تجلت شعوذه في لابوطا ميرفي كوم لا سوليتود لا سوبرستيتيون في لوبجي دون غران بار دو رومون ان افي لوفر سوفر بار اون سواري دون اون ميوزيك بيرمون سوبرستيتيوز اورغانيزي بار اون شوفا parmi les plus connus de la ville. يعني لو رومون اول حاجه بدا بها هي واحد الليله اللي كانوا فيها الجنون وقناوه اكسيتيرا اللي كانت اورغانيزي بار شوافا. Cette soirée mensuelle animée par les Gnawa est rattachée au Jnoun. Elle faisait le temps d'une nuit dans laquelle se mêlaient les sons et les crotales et les gambris. Mohim, bon. كيف ما كتعرفوا انكم خصكم تحاولوا تغطاشيو اي تيم بلو رومون وتحاولوا تجبدوا دي زاركومون ويعني تحاولوا توظفوهم في دي برودكسيون اكريت. هذا هو يعني هذا هو المغزى. بون انا غنحاول ان شاء الله نخدم معكم لو ماكسيموم دي تيم في دي برودكسيون اكريت وكنتمنى لكم التوفيق ان شاء الله. وهاك بزاف سولوني قالوا لي شنو هو احسن رومون الا بغينا نبريباريو لو رومون اشنا هما الدروس اللي غيكونوا عندنا. سو بالنسبه يعني الاسهل رومون بالنسبه لي انا هو انتيغون ولا لا بواطا ميرفي. بجوجهم يعني ساهلين لونغاج ديالهم كورون ما يعني ما معقدينش بزاف. وبالنسبه ديرني جور دان كونداني حتى هو مزيانه بالنسبه لشي واحد عنده نيفو يعني الف شويه في الفرنسي. مهم غنبدا معكم الدروس. اول حاجه غنقول لكم يعني كل رومون والدروس اللي غتحفظوا فيهم يعني ولا غتركزوا عليهم. ثاني حاجه يعني صراحه قولوا لي نتوما الراي ديالكم اما حسن كل نهار ندير معكم انتيغون يعني الدروس ديالها ولا بواط وديرني جور حتى نكملوا ولا نتريتي معكم انتيغون حتى نكملها ولا ابري لا بواط انا حتى نكملها وابري ندوزو لديرني جور دان كونداني. يعني عطوني الراي ديالكم وخليو لي في كومونتير كنقرا التعاليق كلها وقولوا لي الدروس اللي كتلقاو فيها صعوبات بزاف. يلا نبداو على بركة الله. بالنسبة لأنتيغون الدروس اللي فيها لافيش ليكتور ضروري خصكم يعني تكونوا حافظينها مزيان حيت كيكون واحد لو طابلو ولا دي كيسيون كيكونوا ضروري في لا كومبريهنسيون ديال لافيش ليكتور. خصكم تعرفوا لا سيتواسيون دو باساج ديال أنتيغون لي فيغور دو ستيل اون جينيرال اي لي فيغور دو ستيل ديال أنتيغون لو روجيستر دو لونغ لو شيما ناراتيف اي لاناليز دو لا فراز. Ensuite, nous avons la boîte à merveille. بالنسبه لا boîte à merveille, اول حاجه خصكم تعرفوا la fiche de lecture. Ensuite, la situation de passage, les figures de style, l'énonciation et la modélisation, le registre littéraire et le discours rapporté. Au dernier jour, خصكم حتى تعرفوا la fiche de lecture ديالو. Après, la situation de passage, le champ lexical, les figures de style, les registres et ou bien les tonalités et le discours direct et indirect. مهم بغيت نقول لكم يعني غادي نضبط معكم الدروس كلها اون جينيرال يعني لا سيتواسيون دو باساج كيفاش تجبدوا اي سيتواسيون دو باساج بيان سور لا سيتواسيون دو باساج باش تجبدوها خصكم تعرفين تكونوا عارفين لي ريزومي. لي ريزومي ماشي لي ريزومي جينيرال ديال لو رومون بل لي ريزومي ديتايي هما اللي كيعاونوكم في لا سيتواسيون دو باساج. اي ضروري خصكم تعرفوا الدرس ديال لو فيغور دو ستيل اون جينيرال. ابري غنخدم معكم لي فيغور دو ستيل ديال شاك رومون انتيغون بوحدها ولا بواط اي لو ديرنيي جور دان كونداني. ابري ان شاء الله غندوزو لي روجيستر دو لونغ او بيان لي توناليتي او لو شيما ناراتيف غتحتاجوه في انتيغون وكذلك لاناليز دو لا فراز او بيان لا فراز كومبلكس غتحتاجوها كذلك.